بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد نواصل درسنا في هذا الكتاب في باب ظن وأخواتها لا يمهل لنا قال الشارح رحمه الله ويجب فيها أيضا فيها مالت في أفعال القلوب وفي أفعال الشك واليقين قدة نوال أيضا مالت إلغاء جائز نون دال نوهلو إلي إلغاء جائز نوبلنا متى أرجح لنهن متى مرجوح لنهن متى متوسط لنهن أثلثنا إهن يوجن لعلا لمكنا يتلهنا واجبنا وملوك ويجب فيها لأن أنت نسخة فيهما إلى المسألة مما يسفل لقوم أيضا التعليق بالدلال لا تعليق تستواوق وهو إبطال العمل لفظا لا محل ينزهن أفعالك سراتشون مبلاشت من حيث اللفظ محل جن إسرال يعني واحد من الأئمة من أئمة النحو በጣም ጥሩ ስም ነው ያገኙለት ታሊቅ ብለው መጥራታቸው ከልመርአል ሙዓለቃ ነው እንግዲህ ባላላት ሴትየዋ ያው حسن العشرة ከለለው ባልዩ ወይ ባልላትን ተብላ ሌላ ሰው አያገባት አላት ተብላ ሐቋን ያደርስላት ሙዓለቃ ትባላለች فتذروها كالمعلقة فلا تميل كل الميل فتذروها ይሄም عامل አለ لفظ لا يلسرام محلٌ فلم يفلقوا محل لاي تعليق مالتي هنا قالوا إبطال العمل لفظا لا محل لموجب يهم هنا لا موجب مالت لا علة يهنن يسفرد نجر لمجنيته تعليق قدته هنا لا نزان يعني موجب سيبرارو ككون أحد المفعولين اسم استفهام نريك هولت اسم الاستفهام فولت مفعولات عنده اسم الاستفهام كهنا استفهام የሚባለው ነገር ፈዳራ አለው ስለምንል تعليق قدتان مثال نحو لنعلم أي الحزبين أحصى يا لوني مثل لنعلم እንግዲህ نعلم ሁለት ፈራልት ያልን ነው بأن مضمرة بعد لام التعليل تنصبون ይሄ አዩ ያለው من أسماء الاستفهام تلوهنا صدارال بالنصبه لا علم بسرى وصدار لكربت تلوهنا أي مبتدانو أحصى خبر أحصى أفعال التفضيل ليون كلال على غير القياس مادم ليون كلال مادي كهنا يو فاعل مزو جمله لا أي خبر لهون والجملة في محل النسب من النلال معلق عنها العامل مبتدا خبر أو مضافا إليه وكولت مفعولات عنده ود استفهام من هنا ود اسم الاستفهام مضاف هنا يمثل نحو علمت أبو من زيد إذن ملسناوك ነው علمتنا استفهام متناتናቸው እንዳንል ወደፊት የሚመጣው ነው አሁን እንግዲህ አቡ መስማል استفهام አልነበረም ግን ወደ ማን ተጠጋ ወደ ማን ተጠጋ ምን መስማል استفهام ናት ሙዳፍ እንግዲህ ከሙዳፍ ላይ ብዙ ነገሮች ይከስባል ብለናል አሁን እንደ ሰዳራን ስለሚከስብ ይሄ አቡ ሙብተዳ ነው ዘይዱን ኸበር ነው ወልጁምላ ሙዓለቁን عنها العامل እንላለን أو مدخولا له ملم نسخة ينورال هلتم صحيح ነው ወይ ደግሞ ለእስቲፍሃም ከሁለት መፍዑል አንዱ የእስቲፍሃም መግቢያ ከሆነ እንደዚሁ ሙዓለቅ تعليق ማድረጉ ዋጅብ ነው አሉ نحو علمت زيد قائم أم عمرو እንግዲህ ዘይዱን استفهام አይደለም من اسماء الاستفهام وده اسم الاستفهام ما التقام نبر لكن أصبح مدخولا لهمزة الاستفهام جاء مثله قبايبت صدار الله
አሁንም ዘይዱን ሙብተዳ ነው ቃኢሙን ኸበር والجملة في محل النصب ምንድነው የምንለው معلق عنها العامل የዚህን መልስ አወቅኩ أو من نافيته أو مدخولا لمن نافيان وإلى من نافيا مقبيا هنا متى كولة مفعولان نحو لقد علمت ما هؤلاء ينطقون مدي علمت يالنا ما نافيانا هؤلاء مبتدا ينطقون خبر جملة مالتنا فعلنا فاعله اسكاك عفو فعلنا واو فاعلنا جملة في محل الرفع لهؤلاء من هنا خبر والجملة في محل النصب معلق عنها العامل أو لام الابتداء ويدقموا لام الابتداء مدخول هنا ومتى نحو ولقد علموا لمن اشتراه يالوني مثل الله سبحانه وتعالى قديش لا من لا يقباتش من الناس يالنا لام الابتداء لها الصدار من موصولة هنا مبتدانات اشتراه سلاوة فعلنا فاعل كذا قتلوا من دينه ميلو ما له من خلاق ما له من خلاق كما نافيانات له جار مجرور خبر مقدم نو من خلاق من زائدانات خلاق مبتدا مؤخر نو والجملة من المبتدا المؤخر والخبر المقدم لمن من هنا خبر الجملة من المبتدا والخبر في محل النصب معلق عنها العامل لعلن عال فلذلك صاحب الخلاصة والتزم التعليق قبل نفي ما وإن ولا لا مبتداء أو قسم كذا والاستفهام ذا له حتى ملالو يلوچንም ጨምረው እነዚህንም አካተው والتزم التعليق قبل نفي ما كان فيچو جملة بفيت كمت أفعال القلوب وأفعال الظن التزام تعليقا التزام أرق إنم من الزاونات لا من الزاونات لا من الابتداء من الزاونات قسم كهون من الزاونو بلو ጨማምረው እዛ ላይ ያመጣሉ አይ አሁን እንግዲህ መሐሉ ምንድነው እያልን ነው ይሄ ጁምላ መሐሉ ነስብ ነው ያልናል ለፍዙ አልተሰራም ለፍዙን ሰራ ብንል صدارة سلمي كاربت محل جن تعليق مالت أصل معناه إبطال العمل لفظا لا محل لازم محل نسبنا ويال مثله هنا بس بجملة لين تعطف نجر كلا من دين أمي هنا وملون ليستمرون ويجوز العطف بالنصب على الجملة المعلقة جملة معلق عنها العامل كهنت بس صلاة تعطف النجر بنصب مع الطف يبقى لا لمن لأن محلها نصب محل الجملة المعلق عنها نصب صلوات فقوله وما كنت أدري قبل عزة ما البكاء ولا موجعات القلب حتى تولتي يعني كسير عزة نبال فوية الله من الشعراء المرموقين ناو فتصغير ما يتسمى شباب كثير عزاب لو من ينبالو تنش تلك على انتني لله شمات سويه وسمو بتصغيرنا ينبالو كسير عزاب نا سنو ينن يالو ليلوش بيتوش قار وما كنت أدري ألاوكم نبرنا ملا قبل عزة ملبوكا كعزة بستفيد لقصو من اندونا ألاوكم ملا ريسوان سواقا تعلق كاركو بحالانو لقصون ترقم يوكوت إيالانو إنيا معنا انقدي حكمون نو قاعداون من نمات إيه ملبوكا يالو ما استفهاميانات مبتدانات البكاء خبرانو لا ضرورة تكسرونه ملبكاء نبر ስለዚህ ለአድሪ ይሄ መልቡካው ያለው في محل النصب معلق عنها العامل ነው የምንለው መልቡካው ለአድሪ ولا موجعات القلب ያለውን መልቡካ ባለው محل አጥፎ ጀማል ሙአነስ ሰሊም በምንድነው የሚነሰበው ብለናል በከስራ ስለሆነ አጥፎት መጣ ولا موجعات القلب ما هي ብለን እንቀድራለን አለዛ ደራ ሙፍረድ ላይ መስራት ያስይዝብናል እሱ ደግሞ በህጋቸው አይቻልም ይላል
حتى تولت عزته مالتنا اسكمت زور درس اسكمت موت بلوم يفسرالو اذا غزينو قلب የሚያሳምም ነገር ለቅሶን የተረዳውት በሌላም ይፈስራሉ ተወለትን من الولايه ይፈስራሉ እንደዛ ከሆነ حتى تولتي لعزا ሳይሆን فاعل የሚመለሰው ለነዝል ለሙጃዓት ለምናምን ወጥልልማል فعطف موجعات بالنصب على محل قوله ملبكا በዛ በመሐሉ አጥፎ ነስቦት መጣ ይላሉ ሻዒሩ ስለዚህ تعليق እንግዲህ ያጀባ معطوفنا معطوف عليه في جميع الاحكام متفقين መሆን አይሸረጥም ብለን አሁን ያጥፎ ያለው ويجب التعليق ايضا ያለው ይሄ የጅቡን የሚያጥፈው ምንድነው ኢልጋእ እንደሚበቃ ነው እዛ ላይ ጀዋዝ ነበር እዛ ላይ ምንድነው ግዴታ ነው ስለዚህ بجميع الاحكام معطوفنا معطوف عليه መስማማታቸው አይሸረጥም ይሄንን ዋጅብ ሁክም ዋጅብ የሆነውን ሁክሙ ጃኢዝ በሆነው ላይ አጥፎ ስለመጣ طيب ሌላ ሁክም ولا يجوز في هذه الافعال حذف مفعوليها አሁን ያሳለፍናቸው አፍዓል القلوب ላይ ሁለቶቿን መፍዑሎች ጥሎ መምጣት አይቻልም አሉ ያለ ምክንያት ማለት ነው ولا احدهما يلببلو حذف የሚለው مصدر ነው لا يجوز فاعل ነው حذفه مفعوليها የሚለው ምንድነው ብለናል مضاف اليه ነው لا حذف ግን حذف አሁን مضاف የሆነው ወደ ፋዒሉ ነው ወደ መፍዑሉ ነው ወደ መፍዑሉ ነው መጣል ይያልን ነው መፍዑሏን መጣል አይቻልም ስላል አሁን የሐذፉ بالنسبه لحذف مفعوليها ሁለት ቦታ አለው مضاف اليه መሆኑን ካየን መጅሩር ነው مفعول መሆኑን ካየን محله النصب ስለዚህ በዚህ በመፍዑለይها የተዓጠፈ ካለ ولا احدهما مشال ይቻላል ولا احدهما ይቻላል ግልጽ ነው شباب ولا احدهما حذف احدهما بمضاف اليها صفه ولا احدهما مفعول ስለሆነ محل منصوب ስለሆነ مفعوليها የሚለው በሱ ላይ ያጥፋል አይቻልም ወይ አንደኛውን ወይ ሁለቱን መፍዑል እዚህ ላይ ፍልስፋ የሚያመጡ ሰዎች አሉ ሁለቱን ከሆነ ይخالፋል ይበቃል አይበቃም ይخالፋል አንዱን ከሆነ ግን እንደ ጁዝ አልከሊማ ስለሆነ የከሊማን ከፊሏን መጣል ስለማይቻል አንዱን ብቻውን አይጣልም ይላሉ ሁለቱን መጣል ግን ከሐذف الكلمه بكاملها ስለሆነ እሱ ላይ ደግሞ ሳኢግ የሚሆንበት ስላለ ይخالፋሉ ሁለቱን መጣልና አንዱን መጣል ላይ المهم እዚህ ያሉም ያሉት ሁለቱንም መፍዑል ቢሆን አንዱንም ቢሆን اقتصارا ስንፈስረው ምንፈስረው ለማሳጠር ብለን ማለት ነበር اختصار ጋር فرق አይኖርም ግን እሳቸው ሲፈስሩት አይ لغير دليل اختصارን በመንፈሰሩት ያለ ማስረጃ እንደተጣሉ የሚጠቁም ማስረጃ ሳይገኝ ሁለቱም ቢሆን አንዱ መጣል አይቻልም አሉ لأن أصلهما المبتدأ والخبر أصلاቸው مبتدأና خبر ስለሆነ ያለ دليل اختصارا መጣል አይቻልም ويجوز الحذف اختصارا أي لدليل ማስረጃ ካለ የሚጠቁም ወይ ሲያቁ ወይ دليل ظاهر ካለ ሁለቱንም ሊጣሉ ይቻላል አንዱንም ሊጣል ይቻላል አሉ فمن حذفهما معا ሁለቱንም ባንዲ ከመጣላቸው አሉ قوله بأي كتاب أم بأية سنة ترى حبهم عارا علي تحسبون مثال إيه كميت مبال سوينه في مدح للبيت علو مبالو مع أبيات أخرى بأي كتاب ما بيتنيو كتاب قرآن نوال أم بأية سنة وبيتنيو سنة ترى حبهم عارا علي وتحسب بني لا أهل البيت
መውደድ በእኔ ላይ ነውሩ መሆኑን አጥቃድ የምታረገው ምን ማስረጃ ኑሮህ ነው የሚለው ሰውዬ طيب غلو ካልሆነ እንግዲህ حب آل البيت አስፈላጊ ነው ብለናል ባይሆን ያው مشروع የሆነ حب ነው የሚወደዱት محل الشاهداتنا አሁን ترى حبهم مفعول اول ነው ለترى عارا مفعول ثاني የዚህ የተራ ሁለት መፍዑሎች የተحسቡ ሁለት መፍዑሎች እንደተጣለ ይመራል ስለዚህ ወተحسቡ ማለት አይ تحسب حبهم عارا علي ነው ስለዚህ اختصارا አይቻልም اختصارا ይቻላል صاحب الخلاصه በግልጽ የሚሉት ولا تجز هنا بلا دليل سقوط مفعولين او مفعول ይላል እዚህ ባቡ ظن واخواتها ላይ ያለ ማስረጃ ሁለት መፍዑል መጣሉን ወይ ደግሞ አንድ መፍዑልም ቢሆን መውደቁን ያለ ማስረጃ አታብቃ ይላል ያለ ማስረጃ ማለት مفهوم المخالفه ويدلل الخطاب لدليل ይቻላል ማለታቸው ነው طيب ومن حذف الاول مفعولا اولا طلو مفعولا ثاني قال متال ደግሞ مثاله አሉ ولا تحسبن الذين እኛ ቅራአችን ነዝም فاعل ስለሆነ አሁን ولا يحسبن قال الذين فاعل ነው የሚሆን ولا تحسبن قال مخاطب انت الفاعل الذين مفعول ይሆናል በታና በያት ይቀራ ያራቡ ይቀያየር ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خيرا لهم بل هو شر لهم سيل ማንኛው ተጥሏል ይያልን አወሉ ተጥሏል ولا يحسبن الذين يبخلون كملوا كفعل ስለታወቀ بخلهم من ተጥሏል مفعول اول ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خيرا لهم اللي هو ضمير الفصل هنا ነው خيرا مفعولا ثاني ተብሎ የተነሰበ بل هو شر لهم اي بخلهم بما من النبر የሚሆነው ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله بخلهم خيرا لهم او بخلهم እንግዲህ ወደ بخل ስለሚመለስ ضميሩ مفعولا اول ካመጣን هو እንተዋል ቁርአን እንደዛ አድርጎ አይቀራም ግን ተቅዲሩ እንደዚህ ነው የሚባል ቢሆን እንደዚህ ነው ማለት ነው ومن حذف الثاني قوله مفعولا اول ኑሮ ደግሞ ثانيው ከተጣለበት ولقد نزلت فلا تظني غيره مني بمنزلة المحب المكرم ولقد نزلت سفرشال مالتنا فلا تظني غيره للون اتترتري مني ينزلت معمول ነው የሚሉት በነዘልቲ ነው ምን ተለጠለው ሲቀድሩ እንኳን በሌላ ምን ተለጠል ቢያስመስሉ مني ينزلت معمول እኔ ዘንድ አንቺ ሰፍረሻል ደረጃ አለሽ ነው بمنزلة المحب الأكرم المكرم بمنزلة المحب ማለት በሚወደድ ሰውዬ ደረጃ ወይ በሚወደድ ነገር المكرم በሚከበር ስለዚህ ተወዳጅም የተከበርሽም ነሽ ሌላው ከኔ ይከሰታል ብለሽ እንዳትገምቺ ነው የሚለው ሰውዬው አሁን ቃይዳውን ነው የምንፈልገው ብለናል ስለዚህ እዚህ ላይ فلا تظني تيايت فاعلنا نونيت تطلع لجازمه غير مفعول ምንድነው ይያልን ነው አሁን مفعول اول አለ ثاني ويلا سياق ስለሚመራ اي فلا تظني غيره واقعا ብለው ሚኒ ያመጣሉ ሻሪሁ ይሄ ሚኒ ማለታቸው በዚህ በመፍዑልን ثاني ሆኖ የሚንጠለጠለው ማለትን ያስመስላል ስለዚህ ይሄ ሚኒ ያለው ሽዕሩ ላይ ያለው ሚኒ ሳይሆን ሻሪሁ ለኢስላህ الكلام او لاتمام الكلام يا ጨመሯት ሚኒናት የሚሉ አሉ على كل الاحوال ሽዕሩ ላይ ያለው ሚኒ በነዘልቲ ነው ሚንጠለጠለው ብለው ያርባሉ እና
አጭሩ ظن اخواتها ሌሎችም አህካሞች ቢኖራቸው ሌሎችም አፋዕሎች ያሉ የነዚህን የሚሰሩት ላይ የተዘከሩትን በማለት ብዙ አህካሞች እንዳሉ አስተማሩን باب اعمال اسم الفاعل ሶስት ሰዓት ነው የተባላችሁ ከስምንት እስከ ስንት ነው ያልመሰለ طيب 35 እስከ 35 እንግራና አሁን ይሄን ደግሞ ያን ደግሞ ከ35 ወላን እንጀምራለን اعمال اسم الفاعل اسم الفاعل እንግዲህ ይሰራል ሸርጦች አሉት ያስተምሩናል ማለት እንደ ፊዕሉ ይሰራል ፊዕል ላዚም ረፍዑ ዝም እንደምንል አሳልፈናል አንድ የሚነስብ አለ እስከ ስንት ይነስባል ብለናል متعدد ለስንት ከፍለናል እስከ 3 ብለናል ፋዒል ረፍዑ መፍዑል واحد የሚነስብ አለ ሁለት መፍዑል የሚነስብ አለ ሶስት የሚነስብ አለ اسم الفاعل شرط የተሟላ ከሆነ ከሰራ እንደዛው እንደ ፊዕሉ ነው ከላዚም የተሰወገ ከሆነ ረፍዑ ዝም ይላል ከዛ በላይ የሚነስብ ከሆነ ይነስባል ስለዚህ اعمال اسم الفاعل وان ذكرت فاعلا منونا فهو كما لو كان فعلا بينا فارفع به في لازم الافعال وانصب اذا عدي بكل حال ሚሉት ሳቸው እንግዲህ ፋዒል ማለታቸው በፋዒል ወዝን የመጣ ማለት አይደለም የፈለጉት اسم الفاعل እንግዲህ በፋዒል ይመጣል በሌላም ስለሚመጣ اسم الفاعل كذكرك كاوساه አሉ منونا ማለታቸው ደግሞ من شأنه أن ينون سينون مضاف هنا محل بألم هنا ስለሚሰራ من شأنه التنوين هنا اسم الفاعل كذكرك قلت እንደሆነ فعل ነው እና لازم ከሆነ رفعበት متعدي ከሆነ ደግሞ بكل حال نصبበት بكل حال ማለት የሙአነስም የሙዘከርም ቢሆን ሙሰና ጀምዕም ቢሆን ከዛም ሌላ ቢሆን ማለት ነው بكل حال ማለት اسم الفاعل يعرف للببل صفه مشبهه افعال التفضيل ሌሎች الناس مع المكان الناس مع الزمان እንዳይገቡ አድርገው ያعرفልናል اسم الفاعل ማለት هو مشتق من مصدر فعل كفعل مصدر የተያዘ ነው አሉ لمن قام به እንግዲህ እዚህ ላይ اسم المفعول ይወጣል الناس اسم الزمان اسم المكان ሌሎች ሁሉ ይወጣሉ እዚህ ላይ ያልን فعل ራሱ ይወጣል لمن قام به ብለናል فعሉ ለቆመበት على معنى الحدوث ስንል ደግሞ افعال التفضيل እና صفه مشبهه ይወጣሉ እነሱ على معنى الثبوت ነው የሚመሩት ይሄ على معنى الحدوث اسم الفاعل አሁን ضارب ስንል የሚመራው على معنى الحدوث ነው ضرቡ كضارب يكسታል لكن على سبيل الحدوث እንጂ على سبيل الثبوت ሁልጊዜ ضارب አይሆንም ሰውየውን ግን ሐሰኑን ካልነው ወይ አፍضሉ እንከዛ ካልነው على سبيل ምንድነው የሚመራው الثبوت والاستقرار ስለዚህ እነዚህን ሁሉ ለማውጣት لمن قام به አለው ላይ ብዙ ይወጣሉ ብለናል على معنى الحدوث صفه مشبهه فعل التفضيل ይወጣሉ ويعمل عمل فعله المبني للفاعل ذي لا غلط علينا المبني للفاعل قال بوهلا فيرفع الفاعل فقط የሚል ትጽፋላችሁ فقطም ብቻ ነው የሚጽፈው እናንተ فيرفع الفاعل فقط እንግዲህ فاعلም ብቻ ረፍዑ ዝም ይላል ان كان فعله لازما مثال ሲያመጡ تقول زيد مستو ابوه بالرفع እንግዲህ زيد مبتدا مستو خبر متن ላይ እንዳሳለፍነው علامه الرفع ضمه مقدره ብለናል አለል يا المحذوفه ابوه የዚህ مستو ምንድነው ያልን فاعل ነው وعلامه رفعه الواو للنيابه عن الضمه من الاسماء الخمسه من الاستواء قد ያለ ማለት ነው مستو ማለት ቀጥ ያለ ነው ليس فيه اعوجاج مثل ما تقول في فعله اللازم زيد يستوي اخوه እንደምትል በመርፉዑ ብቻ እንደምትብቃቃ اسم الفاعل فاعل ብቻ ረፍዑ በመርፉዑ ይብቃቃል لازم ከሆነ وينصب المفعول ايضا كما رفع الفاعل مالتنا ايضا مالت ان كان فعله متعديا للواحد نحو زيد ضارب ابوه عمرا نعم زيد مبتدا
ضارب خبر እንግዲህ ሸርጥ የተሟላ ነው እያመጡ ያሉት እሳቸው እስናድ ወይ ኢዕቲማድ የሚባላል ወደዚህ ስለሚያመጡ አሁን خبر ሆኖ መጥቷል በቀደሙም ላይ خبر ሆኖ ነው የመጣው ضارب لزيد خبر ابوه لضارب من هنا ها فاعل ضرب رفع ስለሚነሱት ضارب ያለውም ابوه ባለው አይብቃቃም مفعول ያስፈልገዋል ضرب زيد عمرا እንደምን زيد ضارب ابوه عمرا اسما ظاهريا رفع مالك ومنه قوله قول الناظم وقل سعيد مكرم عثمانا بالنصب እንግዲህ የጥላቅ الفمنات ብለናል عثمان ما لا ينصرف ስለሆነ للعالميه زياده الالف والنون عثمان نبر مبالغ الف زائدانا بالنصب مثل ما تقول في فعله المتعدي سعيد يكرم الضيفان فعل لا እንግዲህ اكرم الضيفان يكرم الضيفان እንደምትል በሙዳሪዕ እየመሰሉ ያሉ ተቀድሙ ላይ يستوي اخوه አሁንም ላይ ምንድነው የሚሉት يكرم الضيفان اسم الفاعل يسرع مضارع መስሎ መሆኑን ለመጠቆም ነው ሙዳሪዕን እንግዲህ የሚመጡ ሸርጦች ላይ እንደሚብራራልን የሚሰራ اسم الفاعل لفظا ومعنى مضارع ይመስላል ስለዚህ በእነዛ በተባሉት ላይ ኢዕቲማድ ካረገ ይሰራል ካላረገ አይሰራም ስለዚህ صاحب المتن مثل يستوي اخوه مثل يكرم الضيفان እያሉ መመሰላቸው مضارع مثل ነው የሚሰራው ወደ ማለት የጠቆሙ ነው وينصب مفعولين إن كان فعله متعديا إلى اثنين نحو سعيد معط خالدا درهما إذا أعطيت زيدا ويعطي زيدا درهما فلم يبال زيد يعطي عمرا درهما نوم يبال أولم الزلاي من تلاله سعيد معط خبرنا مرفوعنا هي معط أنقص له هنا خالدا مفعول أول درهما فاعل على وسط እንግዲህ اسم الفاعل ያለው በማንኛውም ኢማም በማንኛውም ሰው አባባል ضمير المستتر لمرفع شرط የለውም ማንኛውም اسم الفاعل بمعنى الماضي ይሁን አልተግባበት مضاف ይሁን خالي ይሁን ضمير المستتر يرفع لا يرفع ما يتقال اتفاقا من ያረጋል ነው ምንለው يرفع شرط የለውም فاعل لمرفع ግን اسم ظاهر لمرفع كفاعل الفو مفعول لمنصب ወይ ደግሞ ضميرا بارزا لمرفع ወደፊት የሚመጡ ሸርጦች ወይም መስፈርቶች መሟላት ግድላል نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم على نبينا محمد وعلى اله وصحبه